أشرف الأنبياء والمرسلين حياك جمل كلا ہے حسين کے صدقے خطبے دے بعد غیر ضروری گفتگو دا میں عادی نہیں جتنا دیر پڑھ سن سائیں دا کرو عادت نہیں عبادت انہاں دا ذکر کرنا مناسب سمجھدا جنہاں دی جُتی دا صدقہ اللہ پوری کائنات بنائی میرے نال اس اللہ لطف خاصی پتہ لگ سی مجلس شروع بھی ہونی ہر ممبر تے آدراں کوئی منے تا بھی علی علی کوئی نہ منے اللہ تعالی بزرگ کی سلامت تا بھی علی علی جاہل زمانہ کملا زمانہ علی دی برابری علی دے مقابلے علی دی ہری بھائی جان لوگ چھپی کرے بند کمرہ نہیں سرگوشی نہیں کہیں دے کان تے میرا منہ نہیں اپنا رزق حلال کرنا چاہنا اوڈ سا علی کس بلندی دا نام ہے جس زبان تے موہر علی ولی اللہ دی او بندہ بولے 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 کملا زمانہ جھلا زمانہ علی دی برابری علی دے مقابلے علی دی ریسا او لو سبھی کر تے سان کس بلندی دا نام ہے علی کس طاقت دا نام ہے علی کس پاور دا نام ہے علی اسرا کے علی منبر حسین دی قسم جدے بچیاں دا وہڑے چ ٹرنا قران بن ونجے او بادشاہ کو علی احد او بندہ نہ بولے جے کو علی دے فضائل نہیں چنگے لگدے یا علی علیہ السلام یا علی علیہ السلام بسم اللہ الرحمن الرحیم یا علی علیہ السلام اولا زندگی کرے جس دے بچے آن دے بہڑے چونا قرآن بڑھن بڑھن اس بادشاہ کو علی آدھے پنجمی چھے بھی پوچھتے جو حسین رضا کر پنجمی چھے بھی پوچھتے جو نمک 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 خارا علی دے پوتران دے زمانے دے کسے دے غیرت دے در عزت دار ہوئے جڑا علی دا نو کرے چپ کر گئے ہو میں کھڑا تھا لاؤڈ سپیکر پہ کھڑا تھا عزت دار ہوئے جڑا علی دا نو کر ٹھیک ہے ساڈا دوست ہوئے جڑا علی دا نو کر ٹھیک ہے ایک سطر پڑھنا چاہنا ہے اتنے بڑے پنڈا اللہ ظرف اذان میرے سامنے اور ڈچنا چاہنا علی کس بلندی دا نام بڑے لکھے اب آپ جتنے جوان بیٹھے ہو بڑے مولا دیکھ لکا بے ابو تراب جگو گلدی سمجھ آوے اسے رہلا جھلا میرے واسطے اتنا ہی کافی ابو تراب مٹی کا سارے بولو مٹی کا مٹی کا باپ ملا جے علی ابو تراب بط ملنا پوسی جے تو چڑ جائے اور رکبہ بھی علی دائے جتا لہن دائے او ملکیت بھی علی دی ہاتھ اٹھے ہاتھ اٹھے حیداری سبحان اللہ جتا لہن دائے اے نا مولا علی دے فضائل جی میں بیٹھ کرو جی میں چیت دے موسم جی گلاب دے پھول پہ کھل دے مو جو نہ تھے کرو علی شہن شاہ دے فضائل دین مل گیا سستا لوگ بن گئے دین دے ٹھیکے دا بھائی جان موسم دا احسان جلے بھول گئے او میں جب سالہ دے جہان تے حسین دے کردہ کتنے اللہ دی مخلوق حسین دی مکروز کتنے جتنے پنڈالے چھاجے رو گلیے جو بازار جو ڈیرے ہیں تے او ڈفنا چاہنا علی دے پتران دا اللہ دے جہان تے کردہ کتنے عرض کر رہا حیاء کا چمل کھلا ہے حسین کے صدقے جہاں کو رزق ملا ہے حسین کے جڑے کھاندے ہو بندے بولو حسین جہاں کو رزق ملا ہے حسین کے صدقے عرض کر رہا لگا کہ ہر کو گلے سے کہا یہ لالی نے اے تو بھی میری عزت سے بچا ہے حسین کے سبحان اللہ
بے شک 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 جی اب آواز ان قبر سے پوچھن کر اللہ تعالی بزرگوں کی سلامت رکھے امام حسین تواری محافظت فرمائے میں بابا ضرور تیرے حکم دی تعمیل کرے سر میں پچھلے سالوں قصیدہ پڑھیا تو سب وقت بزرگ دے حکم کرنے پے میں پڑھ دے سلام قصیدہ بابا اللہ سعادت دی زندگی دراز ایسے ایسے نیک سیرت انسان ہمیشہ اس فیلڈ وچ رہے جڑے دیانتداری نال امام حسین دا ذکر کریں گے ایمانداری نال حسین دی مجلس پڑھن مولا انہاں کو سلامت رکھے بابا جی اس دروازے تو بغیر کوئی چارہ نہیں کوئی خان ہے کوئی بلوچ ہے کوئی اوان ہے اس دروازے سے بغیر بزرگاں دے اندھارا ہے ایک ادھارا ہوندا جندے وچ کوئی تھوڑا بڑا گزارا تھیلے سادی جڑی تے ملتان مظفر گڑھ دے سرکے ایندے وچ ایک اندھارا ہوندا گھوپ اندھارا دے کو این دروازے تو بغیر بابا گھوپ اندھارا اس دہلی عظمت کیا ہے شاہد عباس مولا زندگی کرے اس سال دا شاہکار قصیدہ جس قصیدے نے پوری دنیا وچ اپنی جگہ بنائی ہے تے مولا دل کر کے میں صرف اے محبت تو آنا اتنا سفر پر تواڈے عقیدے دے سلام ہے تواڈی محبت کو ویندے تو بڑی خوشی ہوندی ہے ایسے چہرے دی زیارت کر کے ایسے لوگ جڑے عقیدت مند لوگ مولا تو سلام کر اس دروازے دی فضیلت اس دروازے دا مقام کیا اس دروازے دے بغیر نہ کوئی کلندر بن سکدا ہے رہ گئے ہو تھوڑا جہا معیار سماعت کلندر کو میں ستر تیرے حوالے کراں نہ کوئی شاہ شمس تبریز ہو سکدا ہے ہاں جی نہ کوئی سجلہ حق بوٹیاں بھول سکدا ہے جے جاگتے پئے ہو تو اس تو بڑی صدر ہی کوئی نہیں دروازے دے بغیر نہ کوئی سورج روک سکدا ہے سلام آباد رہو سلامت اس دروازے دی فضیلت پہلی سطر تھوڑے معیار دے مطابق اس دروازے دے کیا مطلب عام جی بندہ ہے کام انسان اس دروازے تے کیا تلاوت کر سکتا جس دہلیز تے او نبی رکے جس دے پسینے چو اللہ نبی خل کرے ہاں جی جتنی میری اوقات ہے جتنی میری اوقات ہے بہت خوبصورت قصیدہ میں جناب دے حوالے کروں تے میں میرا پروگرام ہور قصیدہ تے پڑھن دا ہی لگا قبلہ صاحب قصیدہ سناؤں مولا زندگی کرے ایک صلوات سارے میرے اے سجدہ کیے بغیر بابا جی بڑی مشکل سم والے پاسے میں ترپیاں تے کلا نہ چھڑائے وہ بابا نہ ہوئے میرے نال تو سہی میرے نال رہ سجدہ کیے بغیر امام حسین دی شان دا قصیدہ حسین دی مادی دہلی دی عظمت دا قصیدہ پریشان نہیں ہونا جویں میں پڑھ سکے اوں پڑھ سکے میں چاہنا کہ میں خوبصورت ترین کر کے سطر دے حوالے کر
ਤੁਹਾਡੇ ਬੱਚੇ ਦੀ ਮਿਹਨਤ ਤੇ ਤੁਹਾਡੀ ਵਾਲੀ ਜਿੰਦੇ ਰਹੋ ਨਿਆਜ਼ ਹੁਸੈਨ ਹੁਣ ਨਾ ਚੁਕਾਇ ਇਦਰਾ ਖੂਬਸੂਰਤ ਕਰਿਆ ਕਰ ਰਿਹਾ ਸਜਦਾ ਕੀਏ ਬਗੈਰ ਦਰਵਾਜ਼ਾ ਚੈਨ ਪੇ ਹਾ ਸਜਦਾ ਕੀਏ ਬਗੈਰ ਮੇਰਾ ਬਾਤ ਮੁਸ਼ਕਿਲ ਹੈ ਇਹਨਾਂ ਦੇ ਵਾਸ ਦਾ ਰੋਗ ਨਹੀਂ ਇਹਨਾਂ ਦੀ ਮਿਹਰਬਾਨੀ ਹੈ ਇਹ ਕਸੀਦੇ ਦੇ ਖੈਰਾਤ ਨੇ ਮਜ਼ਬੂਤੀ ਨਾਲ ਪਕੜਿਆ ਹੋਇਆ ਇਹਨਾਂ ਦਾ ਮਿਹਰਬਾਨੀ ਕਰੇ ਸੀ ਮੈਂ 70-70 ਪਹੁੰਚਾ ਤੁਹਾਡੀ ਜ਼ਿੰਦਗੀ ਹੋਵੇ ਅੱਲਾਹ ਤੁਹਾਡੀ ਬਜ਼ੁਰਗ ਦੀ ਸਲਾਮਤ ਸਲਾਮਤ ਰਹੋ ਅੱਲਾਹ ਤੁਹਾਡਾ ਇਹ ਮਿਆਰ ਸਲਾਮਤ ਰੱਖੇ ਅੱਲਾਹ ਇਸ ਧਰਤੀ ਦਾ ਇਰਫਾਨ ਸਲਾਮਤ ਰੱਖੇ ਆਓ ਇਤਨੇ ਬੜੇ ਪਿੰਡ ਆਲੇ ਜਮਾ ਦੱਸਾਂ ਕਿ ਹੁਸੈਨ ਕਿਸ ਬੁਲੰਦੀ ਦਾ ਨਾਮ ਐਸਾ ਸ਼ੇਰ ਪੜ੍ਹ ਕੇ ਮੈਂ ਤੁਹਾਡਾ ਦਿਲ ਜੀਤ ਗਿਆ ਪਤਾ ਲੱਗਦਾ ਮਜਲਿਸ ਸ਼ੁਰੂ ਵੀ ਹੋਈ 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 ਮਜਲਿਸ ਦੇ ਪਿੰਡ ਆਲੇ ਆਏ ਵੀ ਹੁਣ ਤੇਰਾ ਦੇਖਣਾ ਮੇਰੇ ਪਾਸ ਕੋਈ ਤੋਦੀ ਨਹੀਂ ਕੋਈ ਵਜ਼ਾਹਤ ਨਹੀਂ ਤੇ ਖੂਬਸੂਰਤ ਤਰੀਨ ਮਜਮੇ ਚ ਇੱਕ ਬਾਤ ਕਰਨਾ ਚਾਹਨਾ ਦਿਲ ਦੀ ਬਾਤ ਕਰਨਾ ਚਾਹਨਾ ਦਿਲ ਦੀ ਆਵਾਜ਼ ਹਰ ਮੂਮਿਨ ਦੇ ਦਿਲ ਦੀ ਆਵਾਜ਼ ਮਾਈਕ ਤੇ ਖੜ ਕੇ ਗੱਲ ਕਰਨਾ ਚਾਹਨਾ ਹੁਸੈਨ ਕਿਸ ਪਾਵਰ ਦਾ ਨਾਮ ਪੂਰੀ ਤਵਜੋ ਅਰਜ਼ ਕਰ ਰਿਹਾ ਨਾ ਲੱਖ ਸਰ ਝੁਕਿਆ ਬੋਲੋ ਜਿੰਨਾ ਤੱਕ ਗੱਲ ਪਹੁੰਚੀਏ ਪੂਰੀ ਜੁਰਤ ਨਾਲ ਹਾਇਦਰੀ ਯਾ ਅਲੀ ਅਲੈਹਿਸਸਲਾਮ ਯਾ ਅੱਲਾਹ ਯਾ ਅੱਲਾਹ ਆਲੇ ਮੁਹੰਮਦ ਸ਼ੁਕਰ ਸ਼ੁਕਰ ਬੜੀ ਨਵਾਜ਼ ਅਸਗਰ ਨੇ ਜੰਗ ਜੀਤ ਲਈ ਮੈਂ ਤੁਹਾਡੀ ਨਜ਼ਰ ਇੱਕ ਸ਼ੇਅਰ ਕਰੂੰ ਇਮਾਮ ਹੁਸੈਨ ਕੋ ਸਲਾਮਤ ਰੱਖੇ ਇਹ ਤੁਹਾਡੀ ਮੁਹੱਬਤ ਦੀ ਇੱਕ ਮੰਜ਼ਿਲ ਹੈ ਜਿੱਥਾਂ ਤੁਸੀਂ ਪਹੁੰਚ ਚੁੱਕੇ ਹੋ ਤੁਹਾਡੇ ਜਜ਼ਬਾਤ ਦਾ ਇਤਰਾਮ ਹੈ ਲੇਕਿਨ ਲੇਕਿਨ ਥੋੜਾ ਜਿਹਾ ਦੇ ਜਜ਼ਬਾਤ ਤੇ ਕੰਟਰੋਲ ਕਰੋ ਅਸਗਰ ਨੇ ਜੰਗ ਜੀਤ ਲਈ ਹਮਲਾ ਕੀਤੇ ਬਗਰ ਆਓ ਮੈਂ ਦੱਸਾਂ ਅੱਜ ਇਸ ਅਜ਼ੀਮ ਓ ਸ਼ਾਨ ਇਜਤਮਾ ਵਿੱਚ ਕਿ ਹੁਸੈਨ ਕਿਸ ਤਾਕਤ ਦਾ ਨਾਮ ਹੈ ਹੁਸੈਨ ਕਿਸ ਪਾਵਰ ਦਾ ਨਾਮ ਹੈ ਅਲੀ ਦੇ ਸ਼ੀਆ ਅਲੀ ਦੇ ਮੰਨਣ ਵਾਲੇ ਇਹ ਸ਼ੇਰ ਮੇਰੀ ਤਰਫੋਂ ਕਬਰ ਤੱਕ ਅਗਲੀਆਂ ਮੰਜ਼ਲਾਂ ਆਸਾਨ ਕਰੇ ਸੀ ਇਹ ਸ਼ੇਰ ਦੇਖਣਾ ਮੇਰੇ ਪਾਸ ਹੁਸੈਨ ਕਿਸ ਤਾਕਤ ਦਾ ਨਾਮ ਹੈ ਸ਼ੇਰ ਫਾਲੋ ਕਰ ਮੈਂ ਅਰਜ਼ ਕਰ ਰਿਹਾ ਸਦੀਆਂ ਸੁਭਾਨ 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 ਸ਼ਾਇਦ ਬਸ ਕੈਸੇ ਜੰਨਤ ਜੈਸੇ ਮਾਹੌਲ ਤੂੰ ਖੜਾ ਕਰ ਰੱਖਾ ਇਮਾਮ ਹੁਸੈਨ ਕੋ ਸਲਾਮ ਪਾਕ ਸੈਯਦਾ ਤੂੰ ਕਹਿੰਦਾ ਮੁਹਤਾਜ ਕਿਉਂਕਿ ਅਯਾਮ ਸੈਯਦਾ ਯੋਮ ਸੈਯਦਾ ਬਤੂਲ ਕੇ ਕੋ ਇੱਕ 70 ਟਾਈਮ ਵੀ ਕੋਈ ਨਹੀਂ ਸਫਰ ਵੀ ਹੈ ਲੇਕਿਨ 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 ਦਿਨ ਮਖਸੂਸ ਨਹੀਂ ਦੀ ਹਵਾਲੇ ਵਾਲ ਇੱਕ ਕਸੀਦੇ ਦੀ ਸਤਰ ਮੈਂ ਤੇਰੇ ਹਵਾਲੇ ਕਰ ਜਿਸ ਬੀਬੀ ਦੀ ਗਲੀ ਤੱਕ ਨਿਜਾਸਤ ਨਾ ਮੰਨ ਸਕੇ ਉਹ ਬੀਬੀ ਕੋ ਬਤੂਲ ਆ ਜਾਂਦਾ ਹੈ ਪੜੇ ਲਿਖੇ ਦੌਰ ਦਾ ਜ਼ਿਕਰ ਆ ਕੇ
جس بی بی دی گلی تک نجاست نہ ون سکے او بی بی کو بتولا دے کیا میں آ رہے بتولا سبحان سبحان لا رہا ہے اللہ تعالی عرفان سلام کس بلندی دے نام ہے او میں ایک سطر اپنی پسند کے مطابق حسین دی مادی فضیلت دی بیان کراں کہ سیدہ کس بلندی دا نام ہے بھائی جان قیامت دے سورج تک اس سطر تے اٹھ کے واہ واہ کرو میں ایتھے کھڑ کے وصول کراں ممبر دی قسم میں بات اس تو زیادہ خوبصورت ہے بتول کس بلندی دا نام ہے اس علاقے لے جس بی بی دے قدم ہے میری آنکھیں چک پیسو جس بی بی دے قدم ہے حسن اور حسین کی جنت ہوئی ہوں بی بی کو بتولا کیوں نہیں بول سکیا بندہ یار شیعہ بندہ کیوں نہیں بول سکیا اس بات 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 جس بی بی دے قدم ہے جنت دے سردار دارا ہے جنت دے سردار دی جنت ہوئے او عزت علی بی بی کو بتولا ایک سلوات حدیعہ کرو پاک بی بی دی عظمت بادشاہ بھئی سلوات پڑھنا البتہ دے گناہ معاف ہونے بڑی ڈھیلی ڈھیلی سلوات پڑھی ہوئی یار اے وہ بس سیدہ ہے اے وہ بس سیدہ ہے طبیعت گھبرات رات رات میں ایسا نتیجہ دے سکتا قبر تک میرے حق کی تو دعائیں کرے سرے سرے عرض کر رہا ہوں وہ بس سیدہ ہے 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 صاحب عرفان زندار حسین کے ماتمی نوں وہ بس سیدا وہ بس سیدا ہے وہ بس سیدا وہ بس جاگو بھائی میں جناب سیدا پڑھ لگا سر جاؤ جانے پھر صورت کلام سن دے وہ بس سیدہ ہے اپنی اوقات دے بسات سے مطابق تعارف کرامن لگا سہن جان ذرا جاگ جا لقبِ بی بی دا حجاب اللہ بچے میری مجلے سے جائے حسین دی ماں دیکھ لقبِ حجاب اللہ ذرا سر چاہو میں کچھ دیمنا چاہاں چاہاں ممبر تے کھڑا جڑا قصیدے دی دی خوبصورتی کو جڑا بندہ جج کر سکدا ہے اون بندے کو میرے بندے ہاتھ ہاتھ بابا جی اون بندے نال نہیں جب قصیدے دا پتہ ہی نہیں لگدا انہاں نال جڑا نقش خوبصورتی تے چنگا تے اے وان تے اے جڑا بندہ اے اے اپشن تلاش کرندے اون دے واسطے میرا قصیدہ نہیں میں ہاتھ پکڑنا جناب عرض کر رہا ہوں وہ بس سیدہ ہے وہ بس سیدہ مول پائے ویسی حجاب اللہ لقب حسین دی ماں دا سر سوائے جنہیں سفر کر کے مجلس ہونا ہے وہ بس سیدہ
کافی شیر نے اس قصیدے تے بس کافی شیر خوبصورت وادی دی سیر کراما شیر دی شکل لے کلے کلے جنت نظارے کرو حسین دے بنانا لے شیر دی شکل لے کلے زمانے کا سلطان حاجت روا علی مولا نبیوں کا مشکل کشا ہے یا مشکل کشا کی بھی مشکل جی بابا جی بھل پڑا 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 اللہ تعالی بزرگوں کی سلامت رکھے وہ بس سیدا سلطان حاجت روا ہے علی مولا نبیوں کا مشکل ہے یا مشکل کشا کی بے مشکل کشا ہے وہ بس صحیح ہاتھ کھڑا کرو شاید عباس مولا تو رکھا رکھا رجات قبول فرماوے امام حسین دا صدقہ اس سارا پنڈال آباد رہا میں سب کے بیٹھے اجازت کے بعد ایک شیر پڑھوں میں صدقے ہو کے کیسا سونا ماحول کیسا خوبصورت ماحول اس سے ماحول دا میں ذاکر امام حسین دی قسم اس سے عقیدہ دا میں ذاکر سلطان الذاکرین بھٹی صاحب کا میں پوترا میرے بزرگاں نے ساری زندگی عقیدت دے سجدے ہی دہلی اس واسطے لوگ قبروں تو اج ذاکر پڑھن دے پر اس دا نتیجہ ہے ایک شیر پڑھواں جناب ام ابیہا مجلس کا کوئی مقصد بھی ہونا ہے ام ابیہا اپنے باپ کی بھی ماں ذرا گل فالو کروا کر رہا ہوں وہ بس سیدا ہے وہ بس رضا بانٹتی ہے ولا بانٹتی ہے زمانے کو یہ سلامت رہو اللہ تعالی بزرگوں کی سلامت رکھے جناب سید اپنا گارڈ کر رہے ہیں وہ بس سیدا پتا لگتا جی محنت پورا سمجھ
تواڈی نسل آباد ہے الہی الہی بس بھی اتنا میں پڑھنا ہے ڈھیر پڑھ گیا بہت ہی انتہائی قابل شخصیت تواڈے لطف وچ زیادہ پڑھ گیا اللہ سنتے رہو قیامت تک میں حسین سے زاکر تے بیٹھے رہو میں مجلس دی زینت بن کے خیبر دے حوالے نال ایک قصیدہ میرے بزرگاں دا بڑا معروف قصیدہ سی پاکستان دے تقریباً سارے جتنے زاکر سارے اپنے اپنے انداز وچ خوبصورت انداز نال پڑھے ہر پھل دی اپنی خوشبو ہے ہاں جی تے میرے گھر دا کلام ہے سارے بزرگاں دی محنت تو تیرے بزرگاں دے حکم دے مطابق خیبر دے آخری دن دی گل انہاں کوٹ فرمائی ہے کہ اسلام دی بڑی معروف جنگ ہے تیرے بچے جھولیاں لے جان گے ہن میں اگر خیبر دے موضوع نال گل کراں تاں وقت سارا چلا ویسے بس میں قصیدہ پڑھا آخری دن دی گل 39 دن اسلام دی او جنگ ہوئی ہے اس جنگ دے وچ 39 دن وچ ایڈی گھمسان دی تے ایڈی سپیڈ دی تے ایڈی تیز ترین جنگ ہوئی ہے جو ای جنگ وچ پاک رسول دا جتنا ہی ہویا ہے مالی نقصان ہویا ہے جانی نقصان نہیں ہویا بھائی پہ آدم جھریٹ بھی نہیں آئی نیڑے کئی کو لگن ڈے ہٹا جھریٹ آئی بہرہ آخری دن دیبا اپنے خیمے میں گوڑے ایک سو اللہ دل مکمل رحمت واللہ اللہ ذلفان حسنائن پاک نانا جناب سید آدھا بابا بابا پریشان مالک دا ڈائریکٹلی میسج آیا سونا تیری خاموشی ایک لمحے میں اللہ تو برداشت نہیں ایڈی پریشانی تے ایڈی خاموشی مالک سر زمین خیبر میں قدم رکھ کے تہاڈے حکم دے مطابق میں اعلان کیتا ہے کہ 40 دن جڑاں پھر کلاسی اے خیبر فتح ہوے سی اے خیبر دے کوٹ تے اسلام دا پرچم لہرا سی مالک وقت چلا گیا دن 39 گزر گئے اے فوج دی پروگرس جڑی ہے او تو سامنے جنا 39 دی اچ کچھ نہیں کیتا لو سبنا ہے جنا 39 دی اچ کچھ نہیں کیتا او ایک دی اچ مرحبا انتر خیبر ان ساری مصیبت دا سامنا کو نہیں ولو ان ساری مصیبت دا سامنا کی کرے میرو دکھائے پوری رات ہر کروٹ دعا نکل سی جن دے سینے تے علی دی حکمرانی ہے مالک خیبر فتح ہوندا اینا تو نظر نہیں آندا مالک دی آواز ہے خیمہ بہر چھوڑو مدینے والے پاسے منہ کر کے اوکو سارے مار دے کو میں بنایا ہی نبیاں دی مشکل کشائی واسطے ٹھنڈا کھائی ہوے تاں ہتھ چے حیدر جس کو میں بنایا ہی ہاں جی نبیاں دی مشکل کشائی واسطے درجات بلند ہونے باب ہونے دے اے ساگر شاہ جی اونلی اے جرسی مان انہوں دے دورے جی میں بات نوٹ کیتی ہے جو آپ فرمیندے پہ بھی یہ خشکی دا بڑھا ہویا بلا یہ مطلع دے دنیا کے سلطان ہی تو یہ کیا گل کر گیا مطلب ہے یہ جرسی اوہ لی ہاں ایک کم بخت دشمن علی دے جڑے میں بلا اوہ لی بھی ہاں بٹی صاحب انہیں اللہ درجات لوگ وہ روک کے ہی تھا فرمیندے ہونے ہیں کہ جلا بندہ آدھنا علی تو مدد نم نم بدت ہے اون بندے میں بھٹی فقیر لوٹ سپی کرتے پہ آدھا یہ پہلی مدد ہے جلی تورے نبی سارے مرشد علی تو منگی سبحان اللہ سبحان اللہ تصدیق ہو گئی بزرگوں نے پڑھے لکھا دور ہے پڑھے لکھے لوگ مجلس میں بیٹھے جی علی دے بغیر نبیوں دا گزارا نہیں ہر مشکل وچ ہر مشکل وچ جتنے نبی ہیں جنت مشکل ہے مدد اور امام فرمائے
ہاں جی ذرا مطالعہ کر لے کہ ہر نبی دی مشکل جڑی آسان کیتی حسین نے پاک باب کی جڑے رنگ جڑے روپ وچ یاد کیتی مولا علی او مشکل ہو بہرحال اذن سرکار خیمے تے بہرے بلا تشبیہ معذرت نال میں ڈھیر ہو گیا تھوڑا تھوڑا ٹرنے سو سرکار خیمے تے بہرے مدینے والے پاسے اپنا چہرہ تصدیق فرمایا اور محمد دی لب سرکار نے حسین دے باب وچ صد مار اپنے مخصوص انداز وچ جویں محبت بھراں کو سڈیندا ہے بولن دے شہنشاہ چپ تے کلندر ہو ہاں جویں بھراں کو محبت دے انداز وچ بھرا سڈیندا نا اوویں جناب سید علی باب نے اپنے محمد دی ہاتھ محمد لب کھلے اس سے وقت کو کوڈ کیتا ہے بزرگاں نے کلب بند کیتا ہے تو اج نسل واسطے تواڈے واسطے زاکر دے سپڑ دے راسو تو سن دے راسو بزرگاں کیڑا وقت کوڈ کیتا ہے سرکار نے ہاتھ چاہے محمد لب کھلا مدینے والے پاس منہ سرکار پیا دے تاج ولیا میں وعدہ کیتا ہے میں فوٹو چھک کے دکھاؤں گا مدد نبی نبی بان حاضر نوکر حاضر غلام حاضر کمبر ہاتھ بات کیا دے مولا مسجد دے بیٹھے بیٹھے اے لبائک لبائک دیر دے وقت نہیں سرکار جلدی کر جو سواری پیش کر جلدی کر میری سواری پیش کر جڑے بندے ہون دے نہیں بولے تکڑے تھی بوائے کمزور جیسا گھوڑا کمر دے آ کے امام دے سامنے سرکار کمزور گھوڑے دے کوئی بات ایویں گھوڑے دی کنڈ تے اٹھ پیا نے گھوڑا جانور علی دے نال ہے تے مورا کہہ دے جی جی وی جوڑا یار یہ بزرگاں دی گلاں اے لطف ان جڑا میں ادا کھڑا کر جڑا دا میں علی دے سوار ہوں لگا ترے کم علی میرا کٹھے نہیں تھی اج میں علی کو جلدی تری کم چھڈو تو ہٹ کے علی کرے سی چابک نہیں مارے اج علی مرے سی لگام دی چھکی علی کرے نتی اج دے سی پیر دی ٹھوکر علی کرے نہیں ماری اج مرے سی اج یا علی وجا اتنی جلدی پھر خیبر سجد اسلام دی بڑی بڑی ساری جنگ پورا عرب کٹھا ہے میں علی دے حملے دیکھنے واسطے میں چاہنا جی میں سنیندہ کھڑا ہے ایویں پہنچ بنیا توڑے جن کمزور آئی علی دے نالان تے مورا کیا دے یا علی اجازت دے میں اگلے قدم کی لائے کاموز دی جوٹی تے رکھا جنہ کو پچھدائے بھگائے لو بولو جنہ کو علی دے پچھدائے بھگائے لو آو ایک لفظ آکھا ایک دھرتی دے ایک لفظ آکھا اس دھرتی دے عظیم دھرتی دے ایک لفظ آکھا آدھا یا علی جے اجازت دے میں تاجی میں پریس کرانگو نا نکلا مدینے تے قلعہ کاموز جی چوٹی جو نمان کسو برکو علی فرمائے ایڈی تکھائی گی چنگی نہیں جم جم کے ٹوڑا جو جو آج فرشت قطار ہے چنگتری پرواز دیکھنا ہوا گدہ وے کو لوف لیا ہوں بیٹھے میں کوئی مزا بزرگان دی کوئی یاد تازہ ہوں دی پہی گل موقع میری دوسری گل تیرے امام نے ذوالفقار نال کی تھی تلوار نال تلوار میں علی جان دا جو اللہ دے کار خانے چ بن کے آئی میں علی تیرے مزاج تو واقف ہوں میں علی تیرے ہر انگ ڈھنگ میں علی تیرے جان دا عالم اسلام دی جنگ پورا عرب کٹھا ہے میں علی تیرے حملے دیکھن واسطے میرے کمزور گھوڑے دیا گلا تو سن چکی جذبات میرے گھوڑے دے تو دیکھ چکی دس سال تیرے کا پروگرام ہے تیرا موڈ کیسا ہے تیری طبیعت نیت
तू के रंग नाल तैयार हो के मेरे नाल खैबर पे टुरदी शिया वाली दी गल मुक्की तलवार में आमच फड़कन लग गई हसनैन दे बाबे दे हत्थां दे बोसे गिन के मुस्कुरा के पई आ दिए अज मैं इकरार कर दिया जाके फिर नार कर दिया नहीं आया जेड़ा नहीं बोलिया नहीं है पिंड वाले जो बंदा जेड़ा नहीं बोलिया ए हाथ किसे कमीने दे महत जोली जाके दुआ कर ना ਇਸ ਅੱਜ ਤੇਰੀ ਦਾ ਸਦਕਾ ਹੈ ਹੱਥ ਕਹਿ ਕਮੀਨੇ ਦੇ ਮਹਤਾਜ ਦਸਾ ਤੇਰਾ ਪ੍ਰੋਗਰਾਮ ਕਿਹੜਾ ਹੈ ਤੇਰਾ ਮੂਡ ਕਿਹਾ ਹੈ ਅੱਲਾ ਦੇ ਕਾਰਖਾਨੇ ਚ ਆਈ ਹੋਈ ਤਲਵਾਰ ਹਸਨੈਨ ਦੇ ਬਾਬੇ ਦੇ ਹੱਥਾਂ ਦੇ ਬੋਸ ਕਿਨ ਕੇ ਪਈ ਆਤੀ ਹੈ ਅੱਜ ਮੈਂ ਕਿਰਨ ਕਰਨੇ ਹੈ ਕਹਿ ਕੇ ਗੁੰਦਰ ਕਰਨੇ ਹੈ ਅੱਜ ਮੈਂ ਕਿਰਨ ਕਰਨੇ ਹੈ ਕਹਿ ਕੇ ਗੁੰਦਰ ਕਰਨੇ ਹੈ ਸਰ ਉਡਾ ਵਿੱਚ ਹਵਾ इतने बड़े बहादुर पीऊ दियां धीआं इतने बड़े लजपाल पीऊ दियां धीआं मैं कदा नहीं नेदे ते बरछियां पड़ियां मोमिन वो जड़ा अकीदत ते रोंदे जड़ा अदब ते रोंदे ओई तो ਜਦੋਂ ਬਸਤੀ ਆਈ ਦਰਵਾਜ਼ੇ ਤੇ ਨੌਕਰ ਦਾ ਨਾਂ ਅਬਾਸ ਜਿਤਨੀ ਹੋ ਸਕੇ ਹਾਏ ਕਰੀਮ ਤਾਂ ਪਰਦੇ ਚ ਆਈ ਬੈਠੀ ਹੋਵੇ ਮੁਸਲਮਾਨ ਨਹੀਂ ਵੇ ਲੁੱਟੀਏ ਫਿਰਾ ਦਾ ਕਫਨ ਕੋਈ ਨਹੀਂ ਭੇੜ ਦੀ ਚਾਦਰ ਲੱਲੋ ਬੇਰ ਲੋ ਇੱਕ ਮਿਹਨਤ ਕਰੂੰ ਜ਼ਿੰਦਗੀ ਦਾ ਕੋਈ ਪਤ ਨੌ ਫਿਰਾ ਮਰਾ ਮੈਂ ਸਦਕੇ ਆਪਾਂ ਇੱਕ ਲਹਜ਼ੇ ਚ ਨੌ ਫਿਰਾ ਮਰਾ मैं रोवना कोई नहीं सज्जाद दे मुसलमान आदम सारे को ਕਿਹੜਾ ਸ਼ੀਆ ਜਿਹੜਾ ਹਾਏ ਨਾ ਕਰੇ ਸੀ ਬੀਬੀਆ ਦੀ ਅਜ ਵਕਤ ਤੇ ਕੰਟਰੋਲ ਮੈਂ ਅਲੀ ਦੀ ਧੀ ਦਾ ਅਗਰ ਮੈਂ ਨਰ ਨਹੀਂ ਕਿਆਮਤ ਦੇ ਸੂਰਜ ਤੱਕ ਵਕਤ ਰੋਕਦੇ ਸਾਂ ਕਾਇਨਾਤ ਬਰਬਾਦ ਕਰਦੇ ਸਾਂ ਸ਼ੀਆ ਜਦ ਅਲੀ ਦੀ ਧੀ ਜਲਾਲ ਚਾਈ ਇਹ ਬੇਗੈਰਤਾ ਦਾ ਜਲਦੀ ਕਰੋ ਅਲੀ ਦੀ ਧੀ ਕੋ ਹੁਸੈਨ ਦੀ ਲਾਸ਼ ਤੇ ਰੋਵਣ ਹਾਏ ਹਮੇ ਸਦਕੇ ਹੋ ਪਵਾ ਇਹ ਜਾਣਦਾ ਹੀ ਅਲੀ ਦੀ ਧੀ ਏ ਦਿਲਾਇਆ ਕਾਇਨਾਤ ਬਰਬਾਦ ਕਰਦੇ ਸੀ ਇੱਕ ਵਹਿਣ ਦੀ ਇਜਾਜ਼ਤ ਮਿਲੀ ਸ਼ਾਜੀ ਮੈਂ ਲੱਥੀ ਜਿਵੇਂ ਅਬਾਸ ਘੋੜੇ ਤੋਂ ਲੱਥਾ ਮੈਂ ਤਾਂ ਵਕਤ ਕੇ ਬਚੇ ਨਾ ਇਵੇਂ ਵੱਧ ਬਲੀਆਂ ਟੇਕ ਕੇ ਉੱਠੀ ਦੌੜ ਕੇ ਪੱਥਰਾਂ ਦੇ ਢੇਰਾਂ ਤੇ ਆਈ ਬੀਬੀਆਂ ਦੇ ਪੱਥਰਾਂ ਹਟ ਵਈਆਂ ਮੈਂ ਖਾਲੀ ਵੱਲੀ ਹੋਈ ਮਾਂ ਦੀ ਦੀਆਂ ਇਸ ਇਲਾਕੇ ਵਾਲੇ ਉਹ ਪੱਥਰ ਹਟਣ ਲੱਗ ਗਏ ਜਿਹੜੇ ਹਲਕੇ ਦੇ ਮਾਪੀ ਬੈਠੇ ਹੋ ਪੱਥਰ ਹਟਣ ਲੱਗ ਗਏ ਤੇ ਜ਼ਖਮੀ ਭੇਣ ਬਹਣ ਲੱਗ ਗਈ ਤਦਾਂ ਕਟਿਓ ਇਹ ਰੰਗਾਂ ਤੇ ਮੂੰਹ ਰੱਖੇ ਮੂੰਹ ਤੇ ਮਾਤਮ ਕਰਕੇ ਪਈਆ ਦੀਏ ਵੀਰ ਬਾਬਾ ਨੇ ਰੋਲ ਗਏ ਨੇ या हुसैन या हुसैन या हुसैन शामिल हो भाई सारे शामिल हो या हुसैन 96 घंटे के बाद भेण आई फिरा दी लाश यकीनन वारे सही लाश संभाली हो से ना फिरा दी कटियो या उंगली ते दीद भाई हाथ सा के हाना ला के पया दिए वीर में भेण आई ਰੁਕੇਂਦਾ ਪਿਆ ਮਰਨ ਤੇ ਨਹੀਂ ਆਉਂਦੀ ਆਓ ਜ਼ਿੰਦਗੀ ਦਾ ਕੋਈ ਪਤਾ ਨਹੀਂ।
ਸੀ ਮੌਂਦੀ ਇਮਾਮ ਹੁਸੈਨ ਦਾ ਜ਼ਿਕਰ ਬਜ਼ੁਰਗਾਂ ਦਾ ਮੁਹਰ ਲਵਣ ਪਿਆ ਪੜਦਾ ਪਾਕਿਸਤਾਨ ਦੇ ਬੜੇ ਬੜੇ ਜਲਸੇ ਇਹਨਾਂ ਸੱਤਰਾਂ ਤੇ ਆਪ ਕੇ ਮੌਕਾ ਹੈ ਲਾਸ਼ ਹਲ ਗਈ ਆਵਾਜ਼ ਹੈ ਅਮੀਰ ਪਿਉ ਦੀ ਦੀ ਰਾਤ ਮੈਂ ਦੀ ਅਮਾਨਤ ਦਿੱਤੀ ਆਈ ਸਯਦਾ ਦੇ ਮੈਂ ਕੁਆ ਖਰੀਵੇ ਦੀ ਮਿਲਾ ਉਹ ਬੰਦਾ ਨਾ ਆਇਆ ਕਰੇ ਜੇ ਕੋ ਹਾਇ ਕਰਨ ਦਾ ਦਾ ਨਹੀਂ ਆਂਦਾ ਮਿੰਬਰ ਦੀ ਕਸਮ ਹੈ ਵਾਲਾ ਦੇ ਪਰਦੇ ਚੁੱਪ ਤੇ ਹੱਥ ਪੈਰ ਕੱਢੇ ਨੇ ਜ਼ਖਮੀ ਕਰਨ ਵਾਲੀ ਫਿਰਾ ਦੀ ਲਾਸ਼ ਤੇ ਸਮਾ ਕੇ ਪਿਆ ਦੀਏ ਕੋ ਮਚਾਈ ਖੜੀ ਆ ਦਸਿਆ ਮੈਂ ਵੀਰ ਪਈ ਖੜੀ ਸਿਰ ਦਾ ਪੁਰਸਾ ਮੱਤੀ ਸਿਰ ਦਾ ਪੁਰਸਾ ਯਾ ਹੁਸੈਨ ਯਾ ਹੁਸੈਨ ਯਾ ਹੁਸੈਨ ਦਾ ਹੌਸਲਾ ਕਰਾਇ ਮਾਤਮੀ ਫਿਰਾ ਦੀ ਲਾਸ਼ ਤੇ 4 ਸਾਲ ਦੀ ਜ਼ਖਮੀ ਦੀ ਸਮਾ ਕੇ ਪਿਆ ਦੀ ਹੈ ਤਾਨੀ ਦੀ ਕੋ ਮਚਾਈ ਖੜੀ ਹੈ ਦਸਿਆ ਮੈਂ ਵੀਰ ਪਈ ਖੜੀ ਯਾ ਹੁਸੈਨ ਦੀ ਕੋ ਮਚਾਈ ਖੜੀ ਹੈ ਦਸਿਆ ਮੈਂ ਵੀਰ ਪਈ ਖੜੀ ਹੈ ਐ ਫਿਰਾ ਕਰ ਦੁਆ ਹਮੇਸ਼ਾ ਜਿਨ੍ਹਾਂ ਕਬਰ ਤੱਕ ਰੋਣੇ ਮਿੰਬਰ ਤੇ ਛੁੜੇ ਨਾ ਹੋ ਸਕਦਾ ਮੇਰੀ ਆਖਰੀ ਹੋਵੇ ਹੋ ਸਕਦਾ ਮੇਰੀ ਆਖਰੀ ਹੋਵੇ ਯਾ ਸੈਯਦਾ ਸੈਯਦਾ ਦੇ ਮੇਰੇ ਬਾਦ ਕਿਵੇਂ ਨਿਭਦੀ ਰਹੀ ਹੈ ਤੇ ਹੁਸੈਨ ਪੁੱਛੇ ਕਿਵੇਂ ਨਿਭਦੀ ਰਹੀ ਹੈ ਜਾਣ ਪਾਇਆ ਬਿਲਾ ਦੀ ਲਾਸ਼ ਤੇ ਪਈ ਆਦੀ ਹੈ ਸਕੀਨਾ ਕੋ ਮਰੇ ਦੇ ਰਹਿ ਮੇਰੀ ਚਾਦਰ ਉਟੇ ਦੇ ਯਾ ਹੁਸੈਨ ਸਿਰ ਦਾ ਪੁੱਛਾ ਮਾਦੀ ਮੋਮਨੀਨ ਸੈਯਦ ਜ਼ਾਕਰ ਸ਼ਾਹ ਸ਼ਾਹ ਜ਼ਿਕਰ ਮੈਂ ਸਾਹਿਬ ਜਨਾਬਨਾ ਕਿ ਸੈਯਦ ਸਾਗਰ ਅਬਾਸ ਸ਼ਾਹ ਸਾਹਿਬ ਦੇ ਰਸਮੀਲ ਖਾਨ ਜ਼ਿਕਰ ਆਲ ਮੁਹੰਮਦ ਬਿਆਨ ਫਰਮੇ ਸੋ ਰਨਤ ਬਾ ਜ਼ਾਕਰ ਆਲ ਮੁਹੰਮਦ ਅਬਾਸ ਰਜ਼ਾ ਝੰਡਵੀ ਔਰ ਰਨਤ ਬਾ ਜਨਾਬ ਜ਼ਾਕਰ ਗੁਲਾਮ ਮੁਸਤਫਾ ਖਾਨ ਲਹਿਨੀ ਔਰ ਰਨਤ ਬਾ ਜਨਾਬ ਜ਼ਾਕਰ ਸਾਬਿਰ ਹੁਸੈਨ ਐਮਐਸਸੀ ਜ਼ਿਕਰ ਆਲ ਮੁਹੰਮਦ ਬਿਆਨ ਫਰਮੇ ਸੋ ਮਜਲਿਸ ਪਾਕ ਦੇ ਨਾਲ ਸੁਣਦਾ 2 ਫਰਵਰੀ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਈਸਾ ਖੈਲ ਮਲਾ ਜਾਗੀਰ ਉਹਨਾਂ ਨੇ ਡੇਰੇ ਤੇ ਸਲਾਨਾ ਮਜਲਿਸ ਰੋ ਸੀ ਜਿਸ ਵਿੱਚ ਜ਼ਾਕਰ ਸੈਯਦ ਸਾਜਿਦ ਹੁਸੈਨ ਸ਼ਾਹ ਸਾਹਿਬ ਦੇ ਰਸਮੀਲ ਖਾਨ ਜ਼ਾਕਰ ਗੁਲਾਮ ਮੁਸਤਫਾ ਖਾਨ ਲਹਿਨੀ ਜ਼ਾਕਿਰ ਕਾਸ਼ਿਮ ਰਜ਼ਾ ਖੋਕਰ ਜ਼ਾਕਿਰ ਹਾਸ਼ਮ ਖਾਨ ਕਾਠਾਲੇ ਜ਼ਾਕਿਰ ਸੈਯਦ ਜ਼ੈਨ ਅਬਾਦ ਬੁਖਾਰੀ ਜ਼ਿਕਰ ਆਲ ਮੁਹੰਮਦ ਬਿਆਨ ਫਰਮੇ ਸਨ 2 ਫਰਵਰੀ ਈਸਾ ਖੈਲ ਮਲਕ ਜਾਗੀਰ ਉਹਨਾਂ ਨੇ ਡੇਰੇ ਤੇ ਸਲਾਨਾ ਮਜਲਿਸ ਰਾ ਸੀ 2 ਫਰਵਰੀ ਸਲਾਨਾ ਮਜਲਿਸ ਰਾ ਬਾਮਕਾਮ ਸੀਣਾ ਪੋਣਾ ਜ਼ਵਾਰ ਉਤਰਾ ਉਹਨਾਂ ਨੇ ਡੇਰੇ ਤੇ ਮਜਲਿਸ ਰਾ ਸੀ ਸੈਯਦ ਅਲੀ ਰਜ਼ਾ ਬੁਖਾਰੀ ਸੈਯਦ ਅਕੀਲ ਅਬਾਸ ਮਾਸ ਸੈਯਦ ਜ਼ੈਨ ਅਬਾਦ ਬੁਖਾਰੀ ਨਤ ਇਲਾਵਾ ਜ਼ਾਕਿਰ ਨਿਜ਼ਾਮ ਜ਼ਿਕਰ ਆਲ ਮੁਹੰਮਦ ਬਿਆਨ ਫਰਮੇ ਸਨ 23 ਫਰਵਰੀ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਸਲਾਨਾ ਮਜਲਿਸ ਰਾ